السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ما عبدالحکیم بگٹی دبئی آ ٹوکا کنگاں۔ ما کوشش ء کنگاں کہ ادا یک بلوچی گالبندیں سادائیں شعرے جناں۔ ادا مئے اے ملک ء اندرا پروگرام بیتگا کہ ہمے بلوچانی رسم و رواجانی و ریت و رندانی ہمے روش ء لافا منا دے دعوت داتگ اتش کہ تہ بیا شمولیتا کن و تلاوتا دے کن شروع شروع ء مہ رندا شعرے دے جاں۔ گڑا من شعر لکھتہ و تیار کتگا۔ گڑا قدرتا ہمے کرونا وائرس ء وجہ ء ژہ اے ملک ء اندرا تمام تر اجتماعات و مچی آں را پابندی مان آتکہ، تو مئے ہما پروگرام نہ بیثہ مئے بلوچانی اے ملک ء اندرا۔ گڑا من گوشتہ منی شعر لکھتہ ہوئی، تہ نی اے شعرا فیس بک ء اندرا دیاں، بلاں بلوچ برادری اشکنتی۔ و اے اکر دراجیں شعرے نہ، استیں دے بلوچانی تاریخ ء بارو ء۔ گڑا تاریخ تو بلوچانی باز مزائیں تاریخ ہے، ہمرگا سمجھ کہ ہمکر مزائیں کتاب ہے بلوچانی تاریخ ہے کہ ہمائی ہے لکھ پنایاں۔ تو مئی اے شعر ہما لکھیں پنانی لافا ژہ صرف یک پنائے دے ید دیمے کچیں۔ یا سمجھ کہ بلوچ تاریخ یک دریائے، مئی اے شعر ہما دریا لافا ژہ صرف یک پنیے کچیں۔ بہرحال، چی اے ٹوک ما ہمے بلوچ تاریخ ء شعر اندرا کتگاں کہ بلوچ تاہندا ژہ در کپتگاں، بکو نشتگاں، آخری بکو شتگاں۔ تو ہمے حوالہ ژہ ما اے شعرانی گڑا پیش خدمت کنگاں۔ من گوشتہ کہ اللہ تئی نام ء نوکراں، محمد ء تعریف ء کناں، کل صحابی تنگواں۔ دیرییں وخت ء مردماں کلاں را جی و جی کناں۔ نی تاریخی پیرائے دیاں، ژہ عربا بلوچ درکپتگاں، کرمان کوہاں نشتگاں، نوشیروانا کشتگاں، گڑا سیستان ڈیہا آتکگاں۔ گڑا سیستان ڈیہا آتکگاں، اودا بدر دینا نشتگاں، میریں جلالاں گوانک جاں، بیائے بلوچیں سنگتاں، ملکاں گروں گوں طاقتاں، اودا ژہ چو درکپتگاں، گوں 44یں بولکاں، نیاما گرانا منزلاں، نزیخ کھدیج نی مکران، گڈا کیچ ء کورا نشتگاں، کوٹ و کلاتش بستگاں، ویلھا مزائیں گوستگاں، میر شیہک و نود بندگاں، چو راج ء سردار بیثگاں، سوچاں گھڑی یے پروداں، جوانی ء گوں ساڑتیں دلاں۔ گڑا میر شیہکا قول داتگاں، سیوی ء ژہ جام ء پلاں، بہر کناں رنداں دیاں۔ نود بندگا داتہ زواں، کچی ء باغیں کیچہاں، قولیں کہ ژہ جام ء براں، لاشار قومار دیاں۔ نی تیاری کھدا ہر دو نراں، لشکر مزائیں آڑتگاں، پاگش بلوچی بستگاں، گوں مول و دراژیں ترہاں، شمبیں گلالک مشتگاں، ریش چلویں گوں اتراں، شیہی بروتاں وٹگاں، میری سلاہش زڑتگاں، نی مادناں زوار بیثگاں، بور بے لگاما تاتکگاں، جیبا ہمرگیں سورہاں، جنگا رسیرے سمجھگاں۔ جنگا رسیرے سمجھگاں، لاشار و رند ہم کوفگاں، ٹوکاں تلیاں دژمناں، نندا گوں گرانیں لشکراں، تیار بیثہ کہ مند مڑاں۔ اینگا کنغیں تکبراں، کہ میریں بلوچان جناں، کلاں جناں گار کناں۔ نی جام و رند ٹکرتگاں، کچی ء پٹ و بیدہاں، جیبا بلوچیں پل گزاں، نارا جدگاں چورواں، بہادر سدانا آتکگاں، جنگ ء پڑا ایر کپتگاں، زہماں ژہ ہردوں پلواں، گوڑتہ مثل چو جیہراں، جیبا بلوچیں بہادراں، جوریں بدے بھورینتگاں، جوریں بدش بھورینتگاں، دشمن جثو بھگینتگاں، جاما وثی ترپڑ زڑتگاں، سیوی پدا اشتئی مژاں، شثو ٹھٹا ء شہرا نشتگاں۔ نی رند و لاشار خوش ہداں، زہماں گوں ملکش گتگاں، گڑا گوں امانا نشتگاں، 10 سال ہمیدا گوستگاں، کوٹ و کلاتش بستگاں، دوری بھڑیا بیثگاں، پر دورا بلوچ داشتہ نگاں۔ دوری بھڑیا بیثگاں، پر دورا بلوچ داشتہ نگاں۔ نی صبریں درکاں دیاں، نی 30 سال جنگیں پروداں، بہادر وثی کل کشتگاں، نی بے سہارا بیثگاں۔ موقع کہ دیثہ دژمناں، زنون ڈولیں سک سراں، ہیموش کھدا چو ڈیہواں، چو کہ شدی ئیں رستراں، رند جثو بھورینتگاں، یا کچی ء ملکا کشتگاں۔ چاکر دگوں درد و غماں، سیوی گوں بازیں وزتاں، اشتو شدہ ستیں گھراں، میر چاکر ء رند و پداں، جنگاں بڑتو شنگینتگاں، اشتیش وثی جند ء زواں، نی سراہکی بولی کناں۔ نی اشتو مہ رند ء قصواں، لاشار ء پیرائے دیاں، گوہرام دگوں درد و غماں، گوں لاشار ء کل مردماں، سندھا شدو ایر کپتگاں، اودا دے سیالاں نشتگاں، نی لڈگا سمبرتگاں، شدو گجراتا نشتگاں، احمد آبادا جزگاں، گوہرام نرک چک زادگاں، گوہرام نرک چک زادگاں، اشتہ وثی شیریں زواں، گجراتی بولی ء کناں۔ میر چاکرا اشتہ وتاں، گوہرام شدو کپتہ مژاں، پر جنگاں پر راج گار نواں۔ نوخیں بلوچ پاد آتکگاں، نوری نصیر خان مہرواں۔ نوخیں بلوچ پاد آتکگاں، نوری نصیر خان مہرواں۔ حق ء شرا نشتو کھداں، جیبا ہمرگیں عادلاں۔ او مئی بلوچیں سنگتاں، شوارا من یک عرضے کناں، بل دیت گنوخی شدتاں، پرین زہم و توپکاں، زیر قلم و کاغذاں، زیر قلم و کاغذاں، گڑا گندے قلم ء برکتاں، جیاں قلم آر دیاں، کہ لکھی قرآن ء اکراں۔ عبدالحکیم بگٹی مناں، عبدالحکیم بگٹی مناں، نئے ڈومبکی جام درکاں، نئے کہ من ملا پازلاں، جوان سال بگٹی من نیاں، نئے چگھائے کچا بیثباں، من دوست مٹ دے من نیاں، نئے کہ من خان احمد شاعراں، شعرے جدوں پہ سنگتاں، گال قیمتی ئیں گوشتگاں، نی شعرا ہمیدا دارگاں۔ اے مئے تاریخی شعر بیتہ۔ نی تمام اشکنوکاں بلوچاں اجازتا گرگاں۔ اللہ حافظ۔